انہوں سر حال بعض جوان اور بعض زبردست مننگ والا انتے کہ نن تینا مستقبل ارا وقت عید کے کہ ننا مستقبل ننا مستقبل تو کلن مالو ننا دماغ خٹی ننا چنا کی برے رہے انتے کہ برو کا وقت ٹی اوفتے ہی دا ملک نا دا جاگا نا دا دنیا داری نا تینا باغ دوڑے ہندونی مونا درو یرے لیکن کلن بلا ہی دارے کہ بعض وقت نن ایز اے پیرنٹ ایز اے لما باوا تینا چناتے ہندا خ زیادہ لاڈ دیتے ہندا خ زیادہ لاڈی گری اوفتا کینا کہ ننا چنا کیرنے اسے جال لٹی پتریں گی رہے دا سی اندونو جال سرے کیراد نن دام پانی کینے کہ لاڈی گری نہ جال یا مہر و محبت نہ جال بظاہر تو نن تینا چنائے بعض مہر اتنگٹی انہوں نے ہر خواہش پورو کرنی انہوں نے ہر خوشی ارا گڑا نزیا اور اتخیق ننو نہ ہمو لاڈ ہمو جوانی او نہ ہمو مہر نہ خاطر پورو کینے لیکن کلن بلا ہی داری کی داد مہر پاپس ہے دانا سے پین پینا سمرے اورے لاڈی گری نہ جال یعنی کہ نن تینا چناتے تینٹ ہی نہ بننگ نہ عادت شاغنگٹیون ہندا سی نہ نونا تیٹی برداشت ختم کرنی گٹیون ارا چنا انتظار کرنی کپک ارا چنا نہ تیٹی صبر نہ نام و نشان ختم مرے او تینا مشکلات تینے بچے فین کپک او نہ تیٹی اسے ہندونو تاثر اس پیدا مرے کی کنا مشکلنگا وقت ٹی ای تو کبھی جنگ کا تنٹ کن کی لما سلی سنے کن کے باوا سلی سنے تو ای افتزی ہر گڑائے شاغب اور ای کہہ رہے نا خیر ذمہ داری نہ اسے مظاہرے ٹی آستے آستے کنا تیٹی دا عادت جوڑ مرے اور ای تینا چنائے تینٹ گڑا خانے کی دا امر خراب مسک دا امر بدینا کنہ ہنا ہندا گڑا کرے کہ رافتے لما باوے ہندا سی انتینا چناتا پرورشٹی لازمی ایڈ کرو یرے ننا دا خاموشنگا مہر ننا دا مہر نہ جال اوفتے خاموشی ٹی اسے ہندونو کمزور و انسان استے انجوڑ کرنی ٹی کیارا رشتہ تیٹی ملازمت ٹی ناکام مرکک ناکامی نہ وجہ داف کہ او بدریر ہمو کاروبار ٹی یا اوفتے او کاریم بفک یا اوفتے رشتہ نبائفنگ بفک ناکامی نہ وجہ داری کہ اوفتے اینو اسکن کس دونوں سچا و میرس کتنے کیارا اوفتے دا پانی کے آخا یا دا چونکا محرومی تے اوفتے نشان تے تنے دا اینو پگنا کہ ارا محرومی تی تینا اگر چنائے نشان اتیو تو پگنا دے کنا چنا تینا ٹس گڑانا مضبوطنگا کرنے ارادہ اس کی کہ ہاو کنے اگر کنا لما باوا دا گڑا ٹی نئے پاری نا تو اونا پلس مائنس پوائنٹم کنے پارنو کا اونا وجہ دا آرے کہ اینو ہی اگر دا چونکا محرومی تے نیتنگا تو پگنا دے نی اسے مضبوط و انسان اس جوڑ منی کیسے بہتر اندہ آرے کہ دا چار گڑا تننتے نا زندگی ضرورت نے چناتے ہیلتن ابلی کو گڑا کہ اراڑے لما باوا نہ ہیل کرننگ باز ضروری ہے وہ دارے کی لما باوا فوراً کہہ رہے نا دا حکمت عملی تینا زندگی ضرورت ہے ابلی کو گڑا انتسری کی تینا چنانا ہر فرمائش فوراً ہو کرو یا فک ہر فرمائش ہوفتا نن باز خنانو نندن کے لما باوا نا اسی چناس مرے کا کیا لاڈ مرے کوفتے باز زیادہ کہہ رہے نا تکلیف آتے امبر اسی اولاد اس پیدا مرے کا تو نن ہونا کہہ رہے نا ہر خواہش جیو سائے تینا اتن کی برے نا ہر چنائے لما باوے ہر لما باوے تینا چنا تو باز میر مرک لیکن ہر گڑاٹی فرمائش ہو کرنی دانن تینا چناتے تینٹ خراب کینے اسے چنائے اگر کہ نم وہ فرمائش کرے نے تو نم اود اسے ہفتے سے نہ وقت سے تبو یا سے تو سے نہ وقت سے تبو اور دا گڑا پو کبو کہ ابا نہ تنخواہ بریک آخری تو تی تو نن ہمو تو نہ آخرٹی دا گڑا نہ لینا یا اگر نن تو پیسہ مطلب تو نیم مچی تینا پاکٹ منی سیو کر ننم نیکی جمع کے نہ وقت پیسہ جمع مسور تو نن نیکی دا گڑا علینا داڑا نن مرک چنا نہ تٹی سے صبر اس پیدا مرک کہ ہو امی کنے پارس مچی اٹ کرک دا وقت رے اور دا وقت ٹی کنے ہمو گڑا ملی کک تو چنا تینا برداشم سیل کی کک اور صبر میل کی ارٹمی کو گڑا انت سرے کہ اولانا کارے ماتے تینا چناتے ہندا سیا نیل تبو مطلب کہ تینا کلونا تیر فوئی ارے تینا چوٹا تے جاگا تی خوئی تینا بیگ تینا بستے جواننگا جاگا تی خوئی تینا کمرے صفا تی خوئی دا سزاف بلکہ داڑن چنا نہ تیٹی عزت نفس پیدا مری کک ارا نظریے او نہ تیٹی اسی دا شعور اس پیدا مری کی کنے تینا کارے ماتے تینٹ کروئی ارے ای تینا کارے ماتا تینٹ خود مختار ارے ہندا سی نن تینا چنائے دا گڑاتے ہیلے تینا مسٹمی کو گڑا انت سرے کہ مسائل آتا چنا تینا تینٹ حل کریف بلکہ اوفتیان حل کری فوئی ہوم ورک مس تینٹ کرو یہ سنگت آتی تو جنگس مس چونکا چنا تسیہ ہمیشہ بلاک برے ر جنگ کے اور ہندا معاشر نہ بگاڑ نہ کنڈا کائے گا اگر چنا نہ کسا تو جنگ مسونی تو تینا ذہن تینٹ دوڑائے پھر تینا ہمو حل مسئلے تینا تینٹ حل کے بلکہ ذہنی ورڈ نندا چنائے تینا ہندن ہی مضبوط کرنی گے تون چارمی کو اور آخری گڑا انت سرے کہ تینا نیا قائم سلبو بعض ہندن مریکا کی لما باو کرن تینا چنا نہ میرٹی اراکی ہی تا نئے کرے نو چنا اوغنگ شروع کے زد بازی شروع
شروع کے کورنن فوراً اوت پانا چلو دا گڑا یا لیتے تے ولدا دا اوغی پکک لیکن دا گڑا چنانا مستٹی پیدا مریکا کی یہ نو اوغاٹک کنے دا گڑا ملا ولدا اوغی ولدا کنے ہمو گڑا ملی تو تینا نیا سلبو تینا نیا نا کہ ارا فیصلے نم کرے نورے ہمو نا نزیہ سلنگ نم کیم جوانر تینا چنا کیم جوانر سختی اینو نا پگنا تینا چنائے مضبوط جوڑ کرنی اسی مضبوط و چناس جوڑ کرنی اسی مضبوط و انسانس جوڑ کرنی نا دا ترتیبس ہمیشہ مونا کا ایک تو کوشش کبو کہ دا مہر ارے او جال جوڑ کپو بتینا چناتے کہ جوانی کبو تاکہ برو کا وقت ٹی او مضبوط تو اسی انسانس جوڑ مرر اور نمے دا مشکل مونا مف